السلام عليكم إخوان الماروكان، كنت كيف وعدتكم أنا دابا عند صاحبي مونامي فيليفوس. أنا عنده دابا في كلوب كان اللي كيتريني فيه اللي كيمونتي فيه لي شيان ديالو، وكيف ما قلت لكم جيت باش نحضر لي زونترينمون ديالو ونشوفو كيفاش كيمونتي لي شيان اللي طلع في الكارير ديالو كاملة. دونك فيليفوس غادي نقدمو لكم، هو واحد من لي بيليي ديال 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 الايبو ديال لو ار سي اون فرانس. دونك سي ان ميك كي سي فير كي سي ترافايي لي شيان، ودابا حنا مع واحد الانسان اللي بالنسبه ليا انه هرم من اهرامات الايبو في فرنسا. دونك لا كارير ديالو دار 3 فينال، طافي 3 فينال سي دا الى في دار 3 فينال اي 3 شامبيونا دي موند. زيد على هادشي هو اللي مونطا اللوعه والناس اللي كيديروا الايبو في فرنسا كامله. ودابا حضرنا لواحد لونترينمون اللي دارها مع واحد لو شيان اللي عنده 4 موا، وكيف ما غادي تشوفوا انه كل شيء عنده بلا موتيفاسيون، كل شيء عنده بلا ريكومبونس، وكل شيء لو شيان كيخدمه هو فرحان. دونك هادشي اللي بغينا نوصلوا لكم في هاد لا فيديو، وهادشي اللي بغينا نقولوا لكم انه لا ميثود traditionnel pardon c'est fini. Donc maintenant il y a un mélange entre traditionnel et positif. Donc هادشي اللي غنشاهدوا في هاد لا فيديو، وتبعونا وما تزابيوش وما تنساوش تابوناو معنا في لاشين ديالنا باش يوصلكم ديما الجديد. فيليب بونجور. Bonjour Khalid, bah, merci beaucoup pour l'accueil. Bon, écoute, il n'y a pas de quoi. Aujourd'hui, on va regarder tes entraînements avec les petits chiots. Oui. Donc, tu peux nous expliquer un petit peu comment tu fais, comment tu travailles, c'est quoi tes méthodes en fait. En bref. Bah, la base de mon travail, c'est la question du contact. Je ne sais pas si vous avez vu avec le petit chien avant. C'est tout d'abord, je veux dire, on monte en positif pur, c'est-à-dire que je veux dire, toute la ration du chien, déjà, je lui donne à la main. Hein, pour créer du lien. La question du contact est primordiale. S'il n'y a pas de contact avec le lien, avec le chien, pardon, c'est quasiment impossible d'avoir une obéissance selon les exigences qu'il y a en ce moment. Donc on monte le chien avec la bouffe, 100% positif, et on le prépare doucement, doucement, à un tout petit peu de contact. Donc, les choses fonctionnent d'abord de façon très pragmatique, hein, comme j'expliquais. Donc d'abord on donne à manger. Moi je fonctionne comme ça, Max. Je fonctionne comme ça. C'est pas obligé de faire, mais c'est une voie, hein. Donc toute la gamelle du chien je le donne à la main jusqu'à vers l'âge de 6 mois, jusqu'à ce que le chien soit complètement fixé sur moi et que à ce moment là je puisse tout doucement poser les exigences. Voilà, merci beaucoup Philippe. Elle est là. دونك كيف ما سمعتوا انه كيقول لكم ديما انه كيخدم بلا ميثود بوزيتيف. هادشي اللي خصكم تعرفوا الدراري هو لا ميثود بوزيتيف سي مهمه بزاف بزاف بزاف. كيف ما غتلاحظوا في لا فيديو انه كيبدا ديما بالماكله، ما يمكنش امبوسيبل اون ترافاي لو شيان سون لا بوف بلا الماكله. دونك بالماكله كنبداو لو شيان بور فيكسي لا بوزيسيون، اي ابخي كنخرجوا لا بال ولا كنخرجوا لو جوي بريفيري دو شيان، جوي ولا اللعبه اللي كيحبها لو شيان اللي كنلعبوا بها معاه ديما. Philippe, est-ce que tu as des conseils à donner pour nos amis marocains et nos amis arabes en général pour y arriver à ton niveau, au niveau international? Le conseil de base, c'est déjà être passionné et prendre du temps et du plaisir à dresser. Hein, parce que c'est de ça dont il s'agit. On ne peut pas faire ça 3-4 fois par semaine si on n'a pas du plaisir à pratiquer. Et le plaisir, il vient quand on a intégré un peu de technique et que les choses sont plus faciles. Ok. Bah, merci beaucoup. Bah, d'ailleurs, on fait les coms à la vidéo, on fait les coms tout de suite à la vidéo. Ou tu peux nous aller chez qui vous m'avez dit, mais tu peux nous abonner à la chaîne ou inviter les gens, les barini cherco, le mousabakat ou le barini. يعني يخدموا دي شيان ديالهم اون بارتيكولي. تبعونا في لاشين وغيكون ديما الجديد مع خير الفاتي. السلام عليكم. تشاو. دابا كيف كنلاحظوا هو دابا ملي كيبدا لونترينمون دونك دابا عندو الماكلة في لابوف
دونك توجور توجور كنخدموا بالماكله توجور في الديبار ديما الماكله الا ما عنديش الماكله ما كاين والو ما نقدرش نفيكسيو البوزيسيون ديال الراس ديال لو شيان في لابوزيسيون ديال لا مارش او بي هانتو كيف ما كتلاحظوا لو شيان دابا الكلب عنده 4 اشهر وديما كنخدم معاه بالماكله اوف لا مارش كيفاش دايره الراس ديال لو شيان الراس ديال الكلب ديما خصو يكون في واحد المستوى ديال الركبه ديال لو ميتر فوالا هادشي ما يمنعناش باش كنديرو بزاف ديال المسائل اللي كنخلقوا بها السعاده لو شيان يعني كيفرح بهاد المسائل هادو دونك توجور لا مارش او بي لا تيت توجور او نيفو ديال لا جون ديال لو جنو فوالا اي كليك ريكومبونس لا راه حتو راه دار واحد 6 ولا 5 ديال لي با ديال الخطوات لا اكثر ولا اقل دابا كنخدمو عاود ثاني لو دوفون le chien c'est bien ça dis-moi le chien il compte farhan dis-moi bla mashakil bla fda et nkhalsou le chien dis-moi la récompense dis-moi n'atiou la récompense voilà dabba dal li la position couchée on marche au pied encore voilà là un quart de tour quart de tour, récompense, voilà, ou dis-moi qu'il adore le chien parce qu'il est motivé, toujours il parle avec le chien, toujours, toujours. هاد اللقطه اللي دار دابا هو كينفخ يلقون في لو شيان كي بحال قلتي كينفخ لو شيان ما عرفتش لو تيرم كيفاش نقولوا بالعربيه كينفخ لو شيان باش يعطيه اكثر ديال لا موتيفاسيون باش يموتيفيه اكثر على الخدمه دونك بحال كيشوقوا للخدمه كيشوق لو شيان كيشوق ديما الكلب باش يبقى ديما عنده لونفي ولا عنده الخاطر ولا عنده الرغبه في العمل فوالا جميل سي بارفي سي اكسيلون هادشي واخا كنديرو ميم سي اون في دو ار سي اي او ايبو ما كيمنعناش اننا اون ساميز توجور افيك لو شيان وكنوريوه دي حوايج جديده باش ديما يبقى لو شيان في لا موتيفاسيون فوالا لا غايدير لو رابيل باش كيمشي واحد 10 متر ولا 15 متر لو شيان عنده 4 اشهر دابا غايدير عمليه النداء على الكلب باش يكون عندنا لو رابيل ولا النداء بواحد السرعه فائقه باش ديما لو شيان يمشي عند لو متر بواحد السرعه فائقه فوالا سي رائع حاجة رائعة بزاف كنشوفو لو شيان عندو 4 اشهر والخدمة والعمل ديالو رائع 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 وكيبقى ديما العمل بسعادة وفرح دابا غندوزو لمرحلة أخرى وهي مرحلة اللعب مع الكلب بأحد الوسائل سواء الكرة سواء الفريزبي سواء بأي وسيلة كتعجب الكلب وكتحبو هاد الكلب مثلا كيحب الفريزبي هو جبد ليه لابال جبد ليه الكرة Et on lance. Qui a oublié de le dire? Ma canne était à jour. On a juste la chia. Bah, si on a un haja ou il a oublié à coup de haja. Ma canne de mouche, mais le chien, haja ou hada. Dis ma juge, oui, je vais chier qu'on a d'un d'un échange. Tu vas donner chez Don qui voulait atteindre qui est la cadre qui s'y va dire que les femmes dialogue ou qui a tel. دونك هاد الخدمه هادي كتنفعنا حتى في لو موردون لو لاش ولا لا سيساسيون اه دونك كيلو هادي وكيجيب كيجي لهادي ديما هذا مون غارسون سي بيان سي اه فيليب افيني ميرسي